سمان جاٹ سنا چاہتے لکی گروپ والے آئے ایتھے سارا پڑھدا ہی لاتا ہی سردار مصطفی سردار عمر سردار طاہر جٹ یاسر پرنس فہیم حاجی عادل زندہ باد اویس مہر آئے ادھر آج ہاتھ پائے گی ادھر وے ہے کبڈی پٹھان دی چل پٹھانا رحمان علی کوکر 222 گروپ کے وچ جی زندہ باد چلو جی جیتا ٹاپ ہاں جی پٹھان تے پاپ بصیر پوریا بریکا نہیں لاؤنیا
آئے اب ٹھانا پاپ ساٹھ غیرت علی مار سرائی لالا اویلا تو جی سردار سلمان صاحب 444 گرپا جی شابا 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 سوتے شابا بھائی کلام محمد پر آئے رہو پورے چلے